السلام عليكم ورحمة الله وبركاته، معكم عباس من جديد في قناة بوابة الألعاب. في فيديو جديد من لعبة Shadow of the Tomb Raider. في البداية لا تنسوا الاشتراك في القناة والضغط على زر السبسكرايب، وإذا أعجبكم الفيديو اضغطوا على زر اللايك، ولا تنسوا تفعيل خاصية الجرس ليصلكم كل جديد. أتمنى لكم متابعة ممتعة. الأماكن ممتلئة، لا أستطيع حمل المزيد. El chakika le pechaktap tu menik shul il kolet. Matushanta luku chul le iskebano. Pochilil, mis balcones a holal. Huaco culcán mu. Cabetec calantikva, huyetso cuyas baja el exutal. Va
קל קוג'יליק. נשבל קובוצל תיוסה סילינוויץ'. נשבל קימוויליק. קושטץ'? נשבל. פינצי אולטי קרקה טובה. תותן עם טיפיש צ'י. Indiques Makimba Mantats. Antulaka Leguchilo. Jambash Kunatsal, Kimbu Iktileika. Indiques Makimba Mantats. Antulaka Leguchilo. Tenematin Wilik Mishbal. Lak bin kuntulin lakzilon janekat pek sigma spetek hashmalov kashikenim bilvashko yuchul in wochen daili akhnetche lak lak kukulkan tukuba khutotiton unoha patelon dialin teratikon unoha nikalil bolile מנאץ' קונסיק באש, דנינקש תיקון. נחנץ יד! חשוצ'קה שאיקנים ולביש ג'ניל. קוקולקן קויאליקי כבד וקרנטה. מנאץ' טלשטים וגנל. צטבש מצ'יקליק אוויצ'ש. ונחתי ג'ן וטושה. קוקולקן! להיקס הבאש! Telesh. Goya uni putaril. Wilinkat guacumeya. Levate el mango boyeler. Pues es punta sí. Malkin Willik. Kostec? Mishbal, Tintzip Oltik, Kaukatuba, Tutan Intipisce. Oye, Hatpila Kuchite Kuchila. Donesh Ek Keshik Ek Kuchilo. Kantulaka Le Kuchilo. Lak Lak الأماكن ممتلئة لا أستطيع حمل المزيد
Tialin Kalantikon Uno Hayikalil. Ubolile, le tien me yajon un tialinto. Jotik usat suba. Hattu usat pensil. Dash. Kimesab kuntulin laksilon. Yanekastik mashbetek. Unach mahalob. Dash lehelo. Unach natsian. Con Tulkimen. Ahora me quemo esta tacón. ¡Ash! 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 لا بد من وجود طريق للدخول. ايه
لابد من وجود طريق للدخول. Solo il colle lo sta pensando belle chacchi calò sani che tu clic guaglia no dal tu sjanon ah sani costum wa cubetti ti meskin hachu hakil ki mesbil le mashku ta besikuba u hekad le colo ki ma shane jamba shu yohel hati kin bini wile jamba shku gyuchul waye ימינן משבל משבל בקר يجب ان اتوخى الحذر هنا يجب ان اخطو بحذر كاتوكولتك واليت سول كوللوك تو كابتساكو بين لتشاكي كوللوك كاتوكليك واديا نوتال توش جانون يا شاني كشتوم واكوبيتك كيمزبيل هاتشو هاكيل كيمزبيل لماشكو تابسيكوبا وهكاد لهولو كيمزبيل لماشوك جانا لوتوكولوك دي كوكولكان Tu kutukultik leti Help, Sina
يجب أن أخطو بحذر. Unuratu kutukultik leti unahmatik usibil tilepakalo? Leti? Leskushul kolelo? Kachin walikema. Kukulkan janu likesik, lepakal taktu joko lukolo. Jetel janu pechatik, lebatel tambalilo. Leti kunubison taktu shkukajal tumben kintzilil. Lechaki kalo hachasab kam uhum tibi shuhum samek. Janu hetzel tukaten. يجب أن أتروى. كتقولتك وليت سول الكوليلو تكابتساك وبل لتشاكي كالو؟ شاني كتقلق وعيا نوتال توش جانون؟ شاني كشتون واكو بيتك كمسبيل خاتشو خاكيل كمسبيل لماشكو تابسيكوبا وخيكاد لخولو كمسبيل لماشوب جانا لتكولوب تكوكولكان. يجب أن أتوخى الحذر. شلون توخى الحذر اليوم؟ مو راضي. חצוחחיל כי מסביל למשקוטה וסיכובה וחקד לחולו כי מסביל למשוב ג'אן על ותוקולוב דיקוקולקן ונורתו כותוקולטיק לטי ונחמטיק וסיבילטי לפקלו? לטי? לשקושול כוללו? Kachin walikema. Kukulkan janu likesik, lepakal taktu joko lupolo. Jetel janu pechatik, lebatel tambalilo. Leti kunubison taktu shkukajal tumben kintzilil. Lechaki kalo hachasab kam uhum tibi shuhum same. Janu hetzel tukate, hetzatupu. Main wohel wa janu hetzeli. Kukum beibal malum kabile. ما يطلعون إلا إذا أنا شايفهم. يجب أن أكون سريعة. جونا، كانت كوريانكا محقة. الجماعة نقلت الدرع إلى مكان أعمق في الجبل. لقد وجدته لارا. درع صانع العصر، كنت أعرف أنه حقيقي. إنه جميل. أنا جدوها. تباً لارا، ما الخط؟ شخص ما هنا. تلك
أخلو الشاي تشو تسيل الكوكولكان باتون بوتسول مش جتل وكوشتل كينكل بسيكون تمبيك شيمبال نكلو بيلتان سوكو كيميل باتون بيتالي بوكسي كيمباي وش سوى ده مسدد Yo, Helul Chai. Matu Beita Limbo, que si Kimbae. Kimbae! Oh, he's a demon!
هذا ما مات وهو معلق في الهواء. ما صراحة عند الغنائي روك تبن كرافت. يابا هذا الصرصور الصغير أن يموت. إن الدرع اللعين بحوزتها أطلقوا عليها نار. Yeah.
الحبال. نحن نخسر أرواحا. لا يمكن أن يكون حدثك عن العزيز. إنها مجروحة. أرجو ألا يكون هناك المزيد. يلا أعمل قناعة. الأماكن ممتلئة، لا أستطيع حمل المزيد. أماكن ممتلئة، لا أستطيع حمل المزيد. الأماكن ممتلئة، لا أستطيع حمل المزيد. ليس لدي مساحة كافية لهذا. الأماكن ممتلئة، لا أستطيع حمل المزيد.
نمشي علي العودة للبلدة. حسناً، أنا هنا. ساسل يتشوبان تدين جان شهيخ عندي فجان لقد نجحت يا لارا، درع صانع العصر. إنها ما الخط؟ إنها الطقوس، التضحية بالنسيج. لا، ليس بالنسيج، القدر. التضحية قد تعني أيضا الخلق، والتفسير التقليدي هو كلنا نصنع القدر كما اعتقدت تماما. انظري هذا الرمز هنا، الأسلاف. لكن ألا يعني هذا المحتلين أيضا؟ نعم، هذا ما يريده أمارو، دليل أن أي أحد يمكنه صنع القدر، وليس فقط نسل الإمبراطوري الأول. أنت محقة. لا يمكن لأحد رؤية هذا. ستزعزع هذه الحقيقة عقيدة أونوراتو، وستعرض الثورة بأكملها للخطر. وهذا سيرسخ اعتقاد أمارو بأنه الشخص المقدر له إعادة تشكيل العالم. لارا، يجب علينا تدميره. لا بد من طريقة أخرى، لكن الحقيقة لن تظل مخفية للأبد. أظنك محقة. فلنفعلها معا كالأخوات. معا. بغض النظر عما حدث، فقد أظهرت شجاعة عظيمة في استرداد الدرع. منحت هذا القوس عندما انضممت إلى محارب الشورن. لا تتخاذلي أبداً في المعركة. هذا هو عهدنا. وأنت لم تتخاذلي أبداً في معركة اليوم يا لارا. لديك شجاعة محارب الشورن، ويشرفني أن تحتفظي بهذا القوس. كوريانكا، هذا الشرف لي أنا. شكرا. هل هذا هو الدرع؟ لا أريد حتى معرفة لما تحرقين هذا. أنا مسرور فقط لأنك عدت سالمة مجددا. ميشا ونيل، أخبرتك أن هذا ليس لعبة. ما هذا؟ إنه كنزي الثمين وأغلى ممتلكات أمارو. كان يعلقه في رباط حول رقبته كي يكون قريبا من قلبه. لكنك قمت بسرقته. اضطررت لذلك. هل تعرفين ما هو؟
إنه قرص تشفير، رسالة مشفرة. نعم، وإذا تكبد أمار عناء تشفير رسالة فعلينا معرفة ما هي. دعيني أحاول. ربما تقود الشفرة إلى مكان العالم السفلي المغمور بالماء. في صليب المايا يأتي الماء من الجنوب، ويرتبط الجنوب باللون الأصفر. طريق، جبل، سماء، شرق، يبدو هذا واعداً. كشف ترتيب الرموز عن موقع محتمل. أتعني هذه أي شيء لك؟ طريق الجبل، طريق السماء، الجبل الشرقي؟ نعم، عاش أمار وعائلته بالقرب من قاعدة الجبل الشرقي في صغره. لابد أنه يعرف المنطقة جيداً إذن، مما يجعله أنسب مكاناً ليخبئ فيه شيئاً مهماً. سأعلمك بما أجده. أتطلع إلى ذلك. مهمة جديدة. أوكي، وصلنا إلى نهاية الحلقة. لا تنسوا الاشتراك في القناة والضغط على زر السبسكرايب. وإذا أعجبكم الفيديو ولا تنسوا تفعيل خاصية الجرس ليصلكم كل جديد. شكرا لكم على المتابعة. مع السلامة.